بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ سویرے سویرے the time ہے، ݙینہہ بالکل صاف ہے، جھڑ چھڑ کائے نہیں۔ اللہ حالی بارشیں کنوں جان چھڑوائی ہے۔ بہرحال ہک ڳالھ ہے کہ جیڑھے ݙینہوار دیاں بارشاں تھین نا، کھیت کھلیان جیڑھے ہن، او زبردست ہرے بھرے تھی ڳئے۔ ݙیہدے پیو گھاہ شاہ۔ تے مال مویشی والے جیڑھے ہن نا، او بڑے خوش نہال ہن۔ کل ہک آجڑی آیا ودا کہ میکوں پاݨی پلواؤ۔ میں پاݨی پلوائے، ولا او گلاس جیڑھا ہے میکوں کھیر دا بھر ݙتس۔ اوندی چاہ بݨائی سے، بھیݙیں نے کھیر دی چاہ پیتی ہووے، بڑی گھاٹی تھیندی۔ اچھا دوستو، گزارش ہے کہ جیڑھے سیلاب زدگان ہن، انہیں کوں ہݨ ہک ݙو ݙینہواریں کنے سرکاری سطح دے اتے یا نمائندگان ہن جیڑھے ساݙے M P as, M N as, انہیں دے طرفوں راشن یا امدادی سامان ملݨ شروع تھئے۔ لیکن اے ڳالھ 15-20 ݙینہہ پراݨی ہے، جݙاں لوک تباہی دا شکار تھئے ہن۔ اوندے وچ جیڑھا سب کنے اہم کردار ہے، او مقامی لوکیں دا ہے، جنہیں اپݨے سکھ، آرام، سکون کوں چھوڑ کراہیں اپݨے مصیبت وچ گھرے ہوئے بھراویں دی ݙینہہ رات مدد کیتی ہے اور اوکھے کنے اوکھے علاقیں دے وچ وی ونڄ کے انہیں کوں زندہ رہݨ واسطے چیزاں پرووائیڈ کیتیاں نے۔ او لوگ قابل احترام ہن، عزت دے قابل ہن، میں انہیں کوں سلیوٹ پیش کرنا۔ اچھا، ݙوجھی ڳالھ جیندے اتے میں دل ہی دل دے وچ فخر کریندا رہ وینداں اور تساں وی کریسو، او اے ہے کہ اڄ تساں جیڑھے روڈ یا سڑک نال ونڄو پئے، تہاکوں سیلاب متاثرین ٻیٹھے ہوئے نظرسن۔ الحمدللہ ثم الحمدللہ، پہاڑیں دے اتے بارش جیڑھی ہے او رک ڳئی ہے۔ برساتی نالیاں دے وچ پاݨی دی آمد جیڑھی ہے او بالکل ختم تھیوݨ دے قریب ہے۔ میں تہاکوں میکسیمم آہدا پیاں کہ 10 کنوں 15 ݙینہواریں دے اندر تہاکوں روڈ دے اتے ٻیٹھا ہویا کوئی آدمی نہ نظرسی۔ انہیں لوکیں کوں اپݨے جنم بھومیاں یا ٻہݨ دیاں جاہیں اتنی عزیز ہن کہ اے لوگ فوراً اتھاں ویسن اور اتھائیں ہوں فلڈ دے نتیجے اچ آوݨ والی چکڑ کوں گارا بݨا کریں ولا اپݨا کندھوں تھپیسن، اتھاں ٻہسن، اتھاں مچھر ہن، اتھاں نانگ ہن، اتھاں کوئی چیز دی کوئی مشکل ہے، او اے لوگ بڑے خوش دلی نال قبول کریسن۔ اپݨے گھریڑے جیڑھے ہن نا، انہیں کوں اتنی حد تک عزیز ہن۔ اچھا، کوئی برگر قوم ہووے ہا، کوئی ٻی قوم ہووے ہا، او چار چار مہینے اتھاں نہ ونڄے ہا، آکھے نا اتھاں تے بجلی کائنی، اتھاں مچھر ہوندن، اتھاں نانگ تھی سڳدن، اساں بیمار تھی پیوسے، دوا علاج کتھوں ہوسی؟ لیکن میں تہاکوں گارنٹی نال آہدا پیاں، ٹھیک 15 ݙیہاڑیاں دے بعد تساں روڈ تے پھرائے، تہاکوں کوئی ٻیٹھا ہویا نہ نظرسی۔ اوندا اے ہے کہ اے لوگ اتنی باحوصلہ ہن کہ فوراً ونڄ کے اتھائیں ولا آباد ہوسن جتھاں پہلے آباد ہوندے ہن۔ اچھا، ٻی ہک ڳالھ میں تہاکوں ݙسݨ چاہنداں کہ اے تساں ہک تصویر ݙیہدے پیو۔ اے تصویر برادر اسلامی ملک جیندی سرحد ساݙے نال ملدی ہے، ایران دی ہے۔ اتھاں کوئی آفت کہیں وی قسم دی ہووے، او زلزلہ ہووے یا سیلاب ہووے، اوں صورت دے وچ اگر اہل وطن دی امداد، ہیلپ کرݨی پووے، تے اے تساں سارے راشن دے بیگ ہک ٻہوں وݙے میدان وچ ݙیہدے پیو، اے لاتھن تھئے۔ اتھاں نہ کوئی بندہ ہے، نہ کوئی رجسٹریشن ہے، نہ اتھاں کوئی فوٹو ہے، نہ سیلفی ہے، نہ لکھ پڑھ ہے۔ اوندے نتیجے دے وچ اے ہے کہ جیڑھے کوں جیڑھی چیز ضرورت ہے، او چیز آ کے اپݨا چیسی اور گھر لڳا ویسی۔ ہݨ اے چھوٹی جہیں ویڈیو ملاحظہ کرو۔ اتھاں ٻیا کوئی ایکسیڈنٹ، سانحہ، اللہ معافی ݙے، کوئی مسئلہ کائے نہیں۔ اے ہک سکول ہے، ایندے وچ جیڑھا ہے نا، صاحب ثروت لوکیں دی طرفوں امدادی سامان آیا کھڑے، او تقسیم تھیندا پئے۔ میݙا مقصد کہیں دی تضحیک یا دل آزاری کرݨ بالکل کائے نہیں۔ میݙا مقصد اے ہے کہ کیوں اساں اتنی مہذب اور سلجھے ہوئے نہیں سے تھی سڳدے جتنی اے لوگ تھی ڳئے۔ دنیا دے ٻہوں سارے ایسے ملک وی ہن جتھاں دکاناں ہن، دکاندار کائے نہیں۔ چیز جیڑھی ہے او لاتھی ہے تھئی، جیڑھی چیز تہاکوں گھنݨی ہے، ضرورت ہے، اوندے اتے ریٹ لکھیا لاتھے، تساں پیسے سٹیسو ڈبے دے وچ، او چیز چا گھنسو، او وزن ہی تھئی لتھی ہے، سارا کجھ تھیا لتھے۔ دنیا دے وچ ایسے پٹرول پمپ ہی ہن جتھاں سیل مین کائنی کھڑے، آپ پیسے ݙیو، آپ تیل پاؤ تے ونڄو۔ مطلب میں اے ریکویسٹ کریساں، میں ٻہوں ساریاں ویڈیوز سوشل میڈیا دے اتے ݙٹھن، میں اتھاں لا نمی سڳدا، مجبوری ہے ٹرمز اینڈ کنڈیشن دی۔ جتھاں لوگ اپݨی جان بچا کے بھڄ ڳئن، سامان سٹ کے نکل ڳئن، انہیں کوں اتنی مجبور اور خوف زدہ کر ݙتا ڳئے کہ او بھڄ ڳئن اتھوں۔ میں تہاکوں اڳے ہی آہدا پیا ہمی کہ او امداد ݙیوݨ آندن، تہاݙے سݙے تے نہیں آندے، اپݨی نیک نیتی دے جذبے دے تحت آندن۔ تہاکوں نہ ملسی، تہاݙے کہیں ہمسائے کوں مل ویسی، تہاݙے کہیں بھرا کوں مل ویسی، تہاݙے کہیں وسیبی کوں مل ویسی۔ پلیز اے رویے نہ اپنایا کرو۔ ہݨ صلح اچ ونڄو، وݙے سارے تھی ونڄو۔ اللہ تعالیٰ رزق ݙیوݨ والا ہے۔ اگر کوئی انسان وی اللہ تعالیٰ بھیڄ ݙیوے، تہاݙے ضروریات کوں گھن کریں آوے، تو اوندے نال اے رویہ نہ رکھیا کرو۔ ہک تنظیم پیدا کرو، ہک نظم و ضبط پیدا کرو، شعور دا مظاہرہ کرو۔ ظاہر ہے او چیزاں او تہاکوں ہی ݙیوݨ آندن، تہاکوں ہی ݙے کے ویسن۔ لیکن نہ انہیں کوں پریشان کرو، نہ آپ پریشان تھیو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔